اید آمد و هر کس پی کار خویش است. اید آمد و هر کس پی کار خویش است. می نازد اگر غنی و گر درویش است. من به تو به حال خود نظرهای کردم، دیدم که هنوز عید قربان در پیش است. آی بیا بریم باغ نو که موسم بهاره. آی بیا بریم باغ نو که موسم بهاره. به خاطر تو عزیز وطن در انتظاره. آی اید وطنم آی وطن، آی اید ما به وطن. آی وطنم آی وطن، اید قربان به وطن. آبادی این وطن افتخار مردم است، افتخار مردم است. ایلا ننجو. بله. ایلا. بخی بچه ما برو این ماسکا رو بفروشه. بخی دیگه. بخی نانه. بیبی جو. اول که باسکیل میبرم هوا گرم زله میشم بیبی. دیم ازی بیبی ازی کلا با من نماده نمیشه. ای بفروشم میارم بیبی. بچه من این ماسکا رو برم بفروشم. بخی دیگه نه دیگه کاری لده بخزا. بخی برو گوشکی 150 روپیه کمتر هم ندی. بخی. بیبی جو. بخی نانه جو. بود چاش کنم بدی با هوا گرمی خب شو بخی. بیبی من اول که گوش نیام. دیوم ازی که بیبی من بزی هفته زقاق برم. اما من یک ریپه نمیدیم. من میگم بیبی گوش نمیشم تا بازار سنجبید میخرم یا سه پتاقی. بستو بخور یک ساندویچ با بستو بخور بخیر. حالا اینا رو ببر بفروشم بخیر. پرستکی؟ بخیر. بیبی اگر صد مصابه شما چیکار میشه؟ نه دیگه بیت نکنی که بعد باز مثلا اونا میخرم مثلا میخرم. بخزا. با خونه کم میخوریم ماست که اصلا گوشت‌ها مردم هم بشنوی. خب میشه اینا برای ترک باسکل عباس بگین ترک باسکل بچینه. خب تو وقتی وقتی ما با عباس میگم. بله عباس بگین شما بگین. بخیر من میرم بریم. یک ملوری برو. گلا گلا وخی وخی کجا بده سیبا؟ خیلی شده بی گلا حاله بکن ماسا ترکیه کدام ترک باسکیل تو بسته کدام سیبا بخو که قوی شی آنه وقت خبر داره فلا به خدا برکن بیای خلاص کنی ماسا ما به سو وقت خلخورات اویت خلخور نمیزدی تو به سو وقت بفضل که میوه بخو بچینو عدل به خدا گر بفهمیدی؟ تیشو منو تیار کرد بسته کردی؟ همه تیار کرده بسته میفهمی چند نمیفروشی؟ گوش کس که با نایی تموم کنی میفهم 120 روپیه اگر بیدی مشتری خیلی چنه زد به 100 روپیه از 100 روپیه پایین نمیدی مصار خوبه اینجا گاه نندا بیبی میگه 150 بیبی به خوبه گه ما به تو چی میگم به 150 کس بیدی که مصار بخره 120 100 بخیر بخیر کدش بده بخیر های سه هم بگیم کسی تعالی بکن خامیلال به من نوردی خب بگذار بخورم میرم خب برو که دمی تا در بخوری نمازدگان میشه کو دیده چت ندیده ای کمتر بخوا چای دوتایی میخوری تا گوش نمیشه موس بخورم گوش کنی مصا نخوری
بخی برو وقتی تو باش کنی یک دنگ اگر نباش تا صبح میخوری ماس داره ماس، ماسای خوشمزه، ماسای تازه. ماس داره ماس، ماسای خوشمزه، ماسای تازه. خوشگه و لیلا و برادرم ماس. همه مدل ماس میش، ماس بوز، ماس بره، ماس شیشک، ماس گوسپند، ماس گو. ماس داریم همه ماس شیرین. اینا 150 ماما ارزونه. ماس داریم ماسای وطنی ساخته وطن. برادر به خروار داریم ما. 7 تا میش خلمک داریم، 4 تا بزغال کل داریم. بابا جان پیار من نخنده. چرا میخندیم پیار من؟ راست میگم میشم خلمکه جوام هم بیاق. ماس وطن ماسا بیبیمه. برادر ماس وطنیه، ماس وطن. چی داری لالا؟ بله چی داری؟ ماس بشکه چنده؟ 150. چنده؟ 150. دروازه بشکه 100 روپیه تو با 150 میدی؟ بله اینا چی ماس چیه که تو با 150؟ اینا خصوصیات داره. چی خصوصیات داره؟ نسبه سرشیر داره. اینا 10 تا میشا خلمکه. کجا از اینا سرشیره؟ سرشیر نیه؟ او اریا تو آینکا خلوت داره کمر ببینی. سلام علیکم. اینا بوز آگه. اگو برارمه. ابوز هم است، اگو بیاغلم است، میشمه. میشم آقا چیا؟ آه. ماده و نه. بسدی میشه؟ نیه خماس این کوچه برین در سرا یک سه چهار بشکه ماه خدا. چرا میگی نمی؟ خب برین جا گوشه به جا. ماس داره ماس. دیگه نگاش برین تا همین کوچه برین تو لالا برین. آن چند تا برا؟ میدی بسدی حساب میکنی؟ بله. بسدی. بشکه 100 روپیه. به 100 روپیه اصلا تو بگو به تو یک دن نسوار میدم. اشته نمیدم. همال بشکه ماس هم به 90 روپیه 100 روپیه. برار جو به شوا ایدئالی علف گیرون شده، گوام گیرون شده، گوسفندام گیرون شده. اگه میشه 4 تا بشکه مایه 4 بشکه مایه میشه ها ماس وطن ماس داره ماس وطنی. میشه یا ما برم بله. بشکه 100 روپیه میدی؟ چی؟ بشکه 100 روپیه. اینا بیبی میگفت 150 149. بیبی تو میگم با 500 بگه دیگه با 500 کنه میخرم از تو. ماس وطن ماس ایراد ماس بیبی ما ماس چیزه. 4 تا بشکه 4 نیم ساعت. بابا یلا کچی چی رقم آدم میبینی تو؟ برکه خدای نکاخه. تو مسخری. اصلا تو مسخری. نه تو ماس فروشی. بله خود کل گنده خوبی هم این دیگه به من ماس مایه. تو برای کمک شیر خوش بخره به من. تو بیا ماس داره وطن ماس همیشا. ماس بوز ماس تشکات. همینا اگر تو بشکه 100 روپیه فروختی خب 4 تا به تو بشکه عقل کمالیات دوم. تو به من عقل کمالیات دی. برای به دعا خونه کم شیر خشک بخر. بفهمیدی؟ شیرا خشک ببر برز به دست مادر خوده که به تسل تو برزن. اونا ماست تیار کن ببرک بخورک. اوه پس اینا شیر خوش تیار کردی. نه شکر نه. بشکه 20 روپیه هم نمایه. فس به فسک تو نمیخوره. ماسا میشه برادر ماس وطن ماس برادر. ماسا بشکی چندیه؟ بله. ماسا برا بابا. برا دست نکن برا. تو دیونی؟ دیونه تونی به چی نادونی تو به ماس چی میفهمی؟ دیونه نفته کنه بیری تو مرگ مفاجأت تو دیونه خدا بگیره. تو ماس میخری؟ نه نمیخرم. به اینا کمه اوه اینا نیا ماما جو خاطر لغلغ کرده. لغ کرده. ماس وطن ماسا میشا. بشکی چنده؟ 150. آخری 149. یک سدی حساب کو. بله. یک سدی. نمیشه. 120 حساب کو. میخری؟ 140.
برو آجی تو بچی نادونی تو برارم تو بچی نادونی تو عقل کمال نداری که ماس بخری بله تو عقل کمال داری که بفروشی میدی چی؟ ماسا با چند می؟ دم یک سری بودن گفتی 120 طالب با سیدی خب خیر همون سری خیر سیدی سی می؟ نه بیشتر ندارم بده پلا خور برادر لیلا و 130 شد لیلا و 130 تا پیلا ما میگفتم تو بچه نادانی تو پول داری کنه خود کله گنده خو و کله گنده تو رفته خوده داری خورده؟ نه ماس وطن برادر ماس بغزاله ماس تشکات ماس میش ماس گوسپند ماس گو بگی ماس عکه بگی من 5 سری دارم نگه خوده ندارم ها نگه ندارم بفر کیسه خود آن یه معذریه ندارم چیکار کنم برو خیاره دگه باره بده ای مرگم ماس وطن ماس نمیدی ای پروفیسور نمیدی نه خب برادر بیا کنم. کلیلا و برادر بیا کلیلا و برادر این ماسا خب ببر برید به جو که اینا رو کسی نمیخره برادر ماس تصفیه شده برادر ماسا برای نون خوردن ماسا برای چیزه برادر روزا اید یک کم میوه بخورم همه گردنم بند باشه سخروده میشم به روزا اید بگیریم چیز کنیم اینا رو دو اختیار کنیم بعد من میمونا آنه باشم پیام میگم عباس گفتی چکارک و فلانک و بود برفشانه هرچی به اندسلاف نکردم مال 4 بجه شده گیلا بیمدی آنی موسم که پس سنو دی گیلا و پس آوردم بیبی میگه 150 کم نده به 120 میخرم چه نفروختی؟ 120 میخرم بیبی نمیده با چند بیبی گفتک بفروش؟ 150 تو نگفتیم که با 100 هم بده ها؟ تو نگفتی که با بشک 100 ریپی هم بده کی گفتی؟ تو من 100 به پایین نده خود دیرو بود گفتی با 150 به کی ما یک بشک ماسه خریده بیبی میگه هر دو لینگ خود به یک لینگ کرده کش کرده چند تا مشتری ما کی؟ چند تا ماسته یک کتاقت یک بی کتاقت چند تا ماسته من یکی 4 تا میدادی کله گنده تو بخوری تو چند وقت ماست بفروشی و 150 کس ماست بخریده بیبی گفت گاجینا را 150 په تور خونچکون میکنم کمتر ندی که تخم مرغ را ببودی ندی دونه نوری پیه بیبی نمیفهمه ما به تو گفتم که تو از 100 با پایین نده 100 ریپیا ماست بده 120 بده سعی که تو پس میته بیا بوده دیگه تو بفروش برو با بیبی بیا میته بگو انه ماسا خود بگیریم بگو نفروختم بگو بابا نمیخره 150 تو میگی به 100 چند برو بیبی بگو برو بیا بگیر ببر من نمیتونم بیا ما میرم بیا انم 2 کیلو شیر دیش بفروشیدم بیا حالا پار میارم برو تو برو اگه نه برادر بیبی میگه کم ندیم عباس میگه به 100 بگم بده عباس سعی کتو اینا تو میگی من چون به چندی بیبی من میگه به چندی اینا رو میمونم پس به سرا برو بر من تو خاکی میکنی بمونم تو باید کن توریش کنم توریش کنم اینا 21 دونه بشکره توریش کنم اما ما میخوریم قرار که دیگه بیبی انگاه وقت سر خورم میشوره و نمیخره 150 مرتقال گوسپند قربونی میخره به 150 پال به تو خری میدم مشتی ماسه میخرم خدا رسی یک ریپی فایده باشه یک ریپیه
چکار کردی گیلا؟ چرا با در بسته کردی؟ خب خیره بسته شد چیه؟ بفرختی ماسا من داشت هر کس میخرید اگه ارزون ماست. آخی 22 تا ماس به شویدی تو اینا پس بیاردی به نمازگر به سرا از صبح برفتی تا حالا یکی نفرختی. خب بابا بی میگه به 150 بده، عباس میگه به 110 و 120 بده. مردم از سدی با مسینی و شکم گوشنه. پرپرم بزدی خدایی پرپر زنو الان اینا به روزای دی چکار میکنی؟ ببر اونا رو عمل خود بیبی خو قلورتونش دیار کو بشکی 80 روپیه 90 روپیه 100 روپیه میفرختی پولا اینا نقد میکردی اینا رو من چکار کنی اوله؟ بیبی میگه اگه مادر پیار خوشیمه باشه 150 کم نده. لا اله الا الله. آخی گیلک اینا شوایی کسی نمیخره اینا رو الان ما چکار کنیم بسرا؟ پولا از اینا کو بیتر بود اگه از اینا کته و نمیشه ما 3-4 روز صبحانه هم ماست بخونیم چاشت هم ماست بخونیم شیوه هیچی دیگه از اینا کده خواهم بعد دونی 50 روپیه میفرختم پولا اینا با کار بوده بابا بیبی نفی میکنه من الان نفری نمیکنه که اینا همه توریش کنه به درزونی بده کی دیگه تو دیگه از تو که روز کی ما خیر میبینیم ها من چی میفهمم؟ چی میفهمی؟ این تو یاد داری خودی ما جنجال کنی که به من رفت دیار کو با کار که میرسه بگو فروختن آنان چی رقمه خب اگه ما به 1 ساعت دیر 22 تا بشکی ماسه نفروختم بگورم از اون تو آدم اینی بفهمیدی؟ شما برارا خورده یاد داریم با خصوصا تو خدا به من ازم برارم تاله نداد 2 ساعتی پا درستر من مزدگر شده بیانم من تصلاف نکردم بیبی دعوا کنیم ماسا شما بمانده شما میگه به 150 عباس میگه به 120 ما گپ کدی وقت شما چیز کنیم رمضان میگه همه 50 روپیه میورم میفروشم بیبی بیبی بیبی